اڙي ڀاڻي جو نمبر ملاء ني گلشوء جو نمبر ملاء. بابا صبر ڪانه اٿئي ها نه، جيڪڏهن نه ٻه درجا پڙهائين ها ته اڄ اهي سور نه ڏسون ها. ٻه منٽ بيهه، ادا جي نمبر ۾ مون نشاني لڳائي آ، مون کي ڳولڻ ڏي. تون هاڻي هيئن ڪر، نڀاڻي جي نمبر تي تون باندر جي نشاني هڻي ڇڏ ته ڳولڻ ۾ تڪليف ڪونه ٿيندئي بابا، نمبر ملاء. ها لڀجي ويو بابا لڀجي ويو. ها ها مون کي ڏي، مون کي ڏي. اچي. هي لٺ وٺ. مون تي بيهجانء. اٿي پيو ڇا؟ مار پويس ريگها وري الائي ڪيڏي آئي آ. هوڏي رن جي خوف کان گهر ۾ ڳالهائي ڪونه ٿو سگهان، هتي وري ماڻهن جي خوف کان ڳالهائي نه ٿو سگهان. وڃان ته وڃان ڪاڏي؟ ها ڇورا، جيئرو هين يا مرين؟ او بابا، مان جيئرو آهيان، جيئرو، هي نٿو مري. اڙي جيڪڏهن اهو جيئرو رهيو نه ته اسين خوف ۾ مري وينداسين، خوف ۾. ڪجهه ڪر، ڪجهه ڪر، ان کي پورو ڪر، فنش ڪريس. بابا، مان ته جهولي جهلي ٿو هن کي پٽيان ته مالڪ ڪري هي مري، پر اهو ڊاڪٽر به ته هن کي مرڻ ڏي نه. اڙي جيڪڏهن اهو نه مئو نه ته بابا پوء اسان پنهنجي لاء انا لله پڙهي ڇڏيون، انا لله. او بابا سائين خدا ڪندو اهڙو وقت ڪونه ايندو، پر جيڪڏهن اهڙو وقت آيو به نه ته مان ڀلو سائين مٿي تي کڻي ۽ وڏي بابي کي چوندم ته بابا سائين هن جو قاتل منهنجو پيء ٿي، پيء. اڳ ئي گهڙ تي نڀاڳا ڪنهن جاء جا. اڙي مون کي خبر هجي ها ته ڄم جي رات نڙيء تي لت رکي ڇڏيان ها لت. اڙي دنيا ته مون مان بيزار آ وري ته آ به. او منهنجا بابا تون گهڻو جي چڪو آن ڀلا اهو ته ٻڌاء قيامت ۾ تڏا ويڙهيندين ڇا؟ هاڻي بابا تون مر. لعنت ئي کوڙ ٿي قيامت تائين جيئرو رهندو. هي بند بلائي ڪيئن ٿيندي؟ ڇوري کي ڏيان. هي الائي ڪڏهن مرندو. مالڪ هن کي جيترو ٿي سگهئي مار مور. تڏهن ته مان چوندو آهيان ته ڪتو ڪتو ٿيندو آهي، ماڻهو ماڻهو ٿيندو آهي. ڪتو ڪيڏي به ڪوشش ڪري ماڻهو نه ٿو ٿي سگهي. ها ماڻهو چاهي ته ڪتو ٿي سگهي ٿو، جيئن مان آهيان. مرندو ئي نه، مرندو ئي نه. ويٺو مون کي ڏي لٺ. بابا ادا ڇا چيو؟ اهو ماء پٽ ٿو چئي، ويٺو ٿو بڪواس ڪري، خبرون ويٺو ٿو ڪري. خبر اٿئي ڇا ٿو چئي؟ ڇا ٿو چئي؟ چئي ٿو ته مان ان رونڊي جو سر کڻندس. پر ان کي ته خبر ئي ڪانهي ته رونڊو نانگ آ، نانگ، جيڪو پنهنجا ٻچا به کائي ويندو آ. ۽ هو پٽ هليو آ رونڊي کي مارڻ. اڙي رونڊي جو رهڙو ئي ڪافي آ. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.